بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھی، دوستو، بابا اللہ خیر کرے۔ اج میکی احکامات صادر ہوئے کہ یوم آزادی، کیونکہ یوم آزادی نا ایک پروگرام ہے جڑا 14 اگست کی جوش و خروش نال جاری و ساری ہے، لیکن میں صرف اتنی گل آکھساں اپنے احباب کی، اپنے چاہنے والے کی، اپنی محبتاں کرنے والے کی، کہ جڑے مختلف قسم نے لباس تساں پہننے ہو، جڑے مختلف قسم نے باجے لے کے پھرنے ہو، جڑے مختلف قسم نے ڈھول ٹماکا کرنے ہو، انہاں ساریاں کی یہ پیغام دیساں کہ کم از کم خدارا آزادی نا بنیادی مقصد، بنیادی مطلب ہے جڑا، وہ تکی کنو، سنی کنو، پچھی کنو، پھر تساں کی احساس ہوسی کہ آیا کہ اساں اے باجے جڑے اے بجانے چاہیے یا انہاں روحاں کی ایصال ثواب پہنچانا چاہیے جنہاں اساں نی آزادی نی خاطر اپنیاں جاناں نے نذرانے دتے۔ دوستو، کوئی بھی کم ہووے، جب تک اس نی تہہ تک نہ پہنچو، اس نے بارے چ فیصلہ نہ کریا کرو۔ آزادی جڑی ہے، کیا چیز ہے، کیسی نعمت ہے، اگر پوچھنا چاہنے ہو تو اس پرندے کولوں پوچھو جڑا 20، 22، 25 سال قید رہی کے اچانک آزاد ہونا، اس کول آزادی نے مطلب پوچھو۔ می تو تساں کی آزادی نا وہ حق نہیں ہے جڑا حق اساں اج باجیاں نال یا مختلف ڈھولاں نی تھاپ اپر استعمال کرنے آں۔